اسلام آباد يالي ما تان گال تا سنات پريال مگري تان ننڈو برادر تان خدمت گار جن جيڪا ماي شاعري ڪيا ۽ جيڪو عيد تي اچو آهي تان جي ان قريب ۽ تان جي سامهي سان جيڪو ما لکيو آهي ۽ ما پنهنجي زندگي ۾ ۽ البم هن ۾ بگانا لکيا آهن جيڪي ٻئي ما ممتا مولا يار پيش ڪيا آهن ان کي ٻئي گانا ڏسي مونکي چيار ٻئي ته هڪ ٻئي وڌيڪ آهن دوست تان شاعري به سٺي آهي مان ٻئي سٺي البم ۾ ان ڪري ٻئي گانا مان جيڪي البم ۾ تان جي آڏو ايندا جيڪو هڪڙو بي وفا لاءِ لکيو آهي هڪڙو مان ٻئي جاني تي لکيو آهي تان ڏسندو پاڻ